مگر انزین پتمو 70 ؤریو پہ کہین مسئلہ یہ پتمو 50 ؤریو پہ مگر ساری لما پانس مان خبر تھی نوجوان نونیال تھی امی قسم گریڈ گو یہ کہ وہ کھانا لحاظ وچان اس سی تلان ڈنڈ تو دان چوب دس زن نمتچ حالات آسان مقام میون یوتن یون یہ مطلب کہ اچھا گو ات ونان انگلش پہ لیٹس گریڈ پاس یہ گو پاس کن تہ گو اس آو درا 5 لچھن ہند دکان پتہ آسان تمس پلسہ ول ضروری تمہ پتہ چھ نہ سکیور کہین تھی ہکان کہین کر لاچار کیازِ ژے پتھ کن بیگ تاے واریاہ تو اس کر کھڑا مے دوپ نا اس وچھو آز یم نئی جوان ایجوکیٹڈ پڑھا لکھا بیما کی مگر یہ گاڑی چلاو ریاست آج گوس نا یس گاڑی تم پہ بینک سہ پہ ڈنڈ دان گرک عیال کرا کوت کمال تر گاڑی گورمنٹس منگان کھانا خیرات کی گورمنٹس منگان کھانا تیت چیز نوکری پن کار پانے ژھانڈان پن فیملی پانے پکناوان مگر تم پتہ تہ ہم گورنمنٹ کو ٹیکس دیتے ہیں یتھ مز کہ 1.5 لچھ رۄپیہِ اکھ گٲڑۍ دِوان ؤریس ٹیکس پتہٕ گوٚو جُرمان الگ رشوت گوٚو الگ کران أسۍ ونان ژٕ ہسا پولیوشن سرٹِفکیٹ چھا ہاوان ونان تۄہہِ وتہِ پٮ۪ٹھ اکھ ایڈمنسٹریشن ییٚتِچ حکوٗمت یۄس اوترٕ بنے تُہۍ ؤنۍتو تِہنٛدن أسۍ چھِ ونان ژٕ ہسا کیازِ ژےٚ چھِ یہِ وردی گژھان دپان ہے نا ول یم لگمت یمو چھِ زینُن یہندس عیالس کیاہ گژھِ ووٚن مےٚ تۄہہِ دمو پنُن پان چھُ پٔرفیکٹ تھاوُن وۄنۍ مۄکلیو سُہ کیازِ اَسہِ ووت وۄنۍ یِم ؤری 10 ؤری کران ٹوٗرِزم اَسہِ چھِ پتہ ٹوٗرِزم کِتھ کٔنۍ چھُ پکناوُن أمِس پتہ ہے کہ 1933 أسۍ کٔر ٹرٛاوٕل والیو ساروی کھۄتہٕ ظُلمس منٛز چھِ أسۍ وٕنکیٚس ٹرٛاوٕل والٮ۪ن سۭتۍ حقیقت یِم ساروی کھۄتہٕ کم لویسٹ ریٹ چھِ دِوان انشاءاللہ یم تہِ مسلہٕ آسان اگر بے شک گورمنٹ دِیہِ جینوَن ریٹ گورمنٹ دِیہِ اَسہِ جینوَن ریٹ تَمہِ ریٹ نٮ۪بر گوٚژھ نہٕ پکُن کینٛہہ نہ گژھِ تَمہِ ہایر ریٹ گژھُن نہ گژھِ تَمہِ لو گژھُن ریٹ تاکہِ اَسہِ پَکہِ پَنُن عیال تہِ اَصٕل پٲٹھۍ أسۍ دِمو خریٖدارس سٔروِس تہِ اَصٕل پٲٹھۍ اَسہِ چھَنہٕ کُنہِ چیٖز لالٕچ بیٚیہِ اگر اَسہِ ریٹ اَصٕل میلہِ اَسہِ چھَنہٕ بیٚیہِ کُنہِ چیٖز لالٕچ یہی ہوگا کہ آپ کی وساطت سے اس سے پہلے بھی ہم نے ایک پروٹیسٹ کیا تھا اکارڈنگ ٹو ایئرپورٹ ابھی جو آپ پیچھے دیکھ رہے ہیں یہ ہماری میگا ٹورسٹ ٹیکسی ایسوسیشن یونین ہے اور اس میں یہاں کے جتنے بھی جو ٹیکسی اسٹینڈ والے وہ بھی ہے اور بھی جتنے بھی ڈرائیور حضرات ہیں وہ اس میں شامل ہے ہمیں سب سے بڑا مسئلہ یہ ہے کہ ایئرپورٹ کا ہے یہ میٹنگ یہ گیدرنگ اس لیے خاص طور پہ بلائی گئی ہے کہ ایئرپورٹ کا جو مسئلہ ہے وہ ہمارے لیے بہت ہی بڑا ظلم ہے ہم جیسے ہی انٹر کرتے ہیں پارکنگ تو پارکنگ ہے ہی وہ تو ہم سمجھ سکتے ہیں کہ پارکنگ ہے لیکن پارکنگ سے نکلتی ہے ہمیں اور ایک چیز دینی پڑتی ہے جو کہ وہاں پہ ٹول ناکا لگایا گیا ہے وہ ہماری نالج کے باہر ہے کہ آپ انڈیا کے کسی بھی ایئرپورٹ پہ دیکھ لیجئے کہ کس ایئرپورٹ پہ دو جگہ ہم انٹری دیتے ہیں ایک تو پارکنگ وہ تو دینا ہی پڑے گا لیکن باہر جو ٹول ناکا لگا ہوا ہے اس سے ایک تو ٹریفک میس بھی ہو جاتا ہے دوسرا ہمارے اوپر بہت ہی زیادہ ظلم ہو رہا ہے ہم اس پڑ سکتا ہے سر کیونکہ ابھی تو آف سیزن ہے تھوڑا ابھی جو ٹوریزم ہے ابھی تھوڑا بہت کم ہے کم کیا بہت زیادہ کم ہے ابھی کل کو جیسے ہی سیزن آ جائے گا تو آپ ہی سوچ لیجیے آپ بھی ایئرپورٹ جاتے رہتے ہیں تو وہاں پہ کتنا ٹریفک میس ہوگا اور یہ انلیگل ہے ہم آپ کی صحیح سر ہوٹل کا یہ ہوٹل اکاموڈیشن کا یہ مسئلہ ہمارا ہے ہی اس کے اوپر ہم نے جو پریزنٹیشن یہاں کے ہوٹل چیئرمین صاحب کو ان کو بھیجی ہوئی ہے یہاں کی سرکار کو بھی ہم آپ کی وساطت سے یہاں کی جو نئی گورنمنٹ ابھی بنی ہے سی ایم صاحب سے ہم ایڈمنسٹریشن سے یہ گزارش کر رہے ہیں کہ ہمارے جتنے بھی مسئلات ہیں ہماری جتنی بھی پرابلمز ہیں ان پہ مہربانی کر کے ذرا غور کیجیے کیونکہ یہاں کی گورنمنٹ کو یہاں کے ڈپارٹمنٹس کو جب بھی ہماری ضرورت ہوتی ہے ہم شانہ بہ شانہ ان کے ساتھ کھڑے رہتے ہیں وہ کوئی ڈپارٹمنٹ ہو یہاں کی سرکار ہو یا ہمارے دیش کی فوج ہو ہم ہمیشہ ان کے ساتھ شانہ بہ شانہ کھڑے رہتے ہیں لیکن ہماری جو پرابلمز ہیں ہماری پرابلمز کے بارے میں کوئی ابھی تک سوچ وچار ایسا کبھی نہیں ہوا اس لیے ہم آپ کی وساطت سے یہاں کے جو بھی نئی ایڈمنسٹریشن آئی ہے ان سے یہ مودبانہ گزارش کرتے ہیں کہ مہربانی کر کے جو ہمارا خاص طور پہ ایئرپورٹ کا جو مسئلہ ہے جو ہمارا ایئرپورٹ کا مسئلہ ہے جو انلیگل ٹول لگایا گیا ہمارے لیے اس پہ ذرا نظر ثانی کر کے یہ ٹول ہمارے لیے بحال کیا جائے مہربانی شکر گزار ہوں آپ سب میڈیا والوں کا آپ شارٹ نوٹس پہ اپنا قیمتی سمے ہمیں دیتے ہیں دیکھیں ابھی جو ہماری کشمیر میں ٹریفک میس زیادہ ہو رہا ہے
वो उसका रीज़न यह है कि यहाँ पे जो गवर्नमेंट है उन्होंने अननेसेसरी जहाँ पे परमिट अलो किए हैं, इश्यूज़ किए हैं, जो भी इस काम में मुलव्वस नहीं थे उन्होंने 4-5 गाड़ियाँ रखी है जो कि अभी कोचे गलियों में पड़ी है। तो उससे क्या है कि टूरिज़्म पे बहुत ज़्यादा इफ़ेक्ट पड़ा है। हम चाहते हैं यहाँ के गवर्नमेंट से, हमारी ये मोतबाना रिक्वेस्ट है कि ये जो परमिट्स है अब बंद किया जाए और जो भी ऑल इंडिया गाड़ियाँ लेके आते हैं यहाँ पे उन पे भी रोकथाम हो जाए, क्योंकि हर एक जो भी बाहर गाड़ियाँ कंडम होते हैं वो अपने शहर में पाए जाते हैं, तो उससे भी ट्रैफिक मैस होता है। और ये जो इन्होंने प्राइवेट लाइसेंस पे इन्होंने जो कमर्शियल को अलाउ किया है उस पे भी जो भी हमारे काम में मतलब मुलव्वस में नहीं था, जो भी चाहे गवर्नमेंट मुलाजिम हो, चाहे शॉपकीपर हो, चाहे कोई भी हो, उन्होंने भी ये जान के कि आप प्राइवेट गाड़ी लाइसेंस पे हम गाड़ी चला सकते हैं, कमर्शियल व्हीकल्स, उन्होंने 4-5 गाड़ियाँ रखी है, जिससे टूरिज़्म पे बहुत इफेक्ट पड़ रहा है। उनको प्रॉपर इस काम की नॉलेज नहीं है, जिनकी वजह से टूरिस्ट को अच्छी सर्विस नहीं मिलती है। क्योंकि एक टूरिस्ट कैब ड्राइवर जो होता है उसकी अलग ही मतलब एक चार्म होता है, एक डिसिप्लिन होता है, उसको नॉलेज होती है। पहले तो ये एक लर्निंग लाइसेंस पे इसको बहुत ज़्यादा घिसना पड़ता है, तब जाके ये एक कमर्शियल लाइसेंस हासिल करता है। अलाउ ना किया जाए, हाँ परमिट बंद किया जाए। थैंक यू। दो भैया का नस्ताइन जनाब, हमारे बहुत सारे मसले और मसाइल हैं, जिनमें हमारे 2 मसले ऐसे हैं जिन मसलों से हमारा रोजी रोटी पे असर पड़ रहा है। वो सबसे बड़ा मसला ये है कि इन्होंने यहाँ पर यानी ऑनरेबल LG साहब ने यहाँ पर परमिट डाले थे ये सोच के कि यहाँ पर बेरोज़गारी ख़त्म हो जाए, बट उससे बेरोज़गारी ख़त्म नहीं हुए, उससे बेरोज़गारी बढ़ गई है। कि फर्स्ट जिस परमिट का रेट था 5,000 रुपया, वो परमिट हमें 1.5 लाख रुपए में दिया गया है। और ऐसी मिसाल मैं आपको दे दूंगा इन परमिट से हमारा क्या इफ़ेक्ट पड़ गया। जैसे कोई कह रहा है कि 1 अनार 100 बीमार, यही हुआ है हमारे साथ। और काम, हम ये नहीं कह रहे कि काम नहीं है, टूरिस्ट नहीं आ रहे, टूरिस्ट हैं। अकॉर्डिंग टू अक्टूबर नवंबर में जितना टूरिस्ट आना चाहिए उतना है, मगर टूरिस्ट ट्रांसपोर्ट का रोल बढ़ गया है, ये इससे हमें इफ़ेक्ट पड़ा। हम ऑनरेबल चीफ मिनिस्टर उमर अब्दुल्ला साहब से रिक्वेस्ट कर रहे हैं कि प्लीज़ इन परमिट को बंद कीजिए, क्योंकि हमारी रोज़ी रोटी आप बचा दीजिए ये। और दूसरी बात ये है कि हमें जगह जगह पे लूटा जा रहा है कि जैसे हमारी गाड़ी फॉर एग्ज़ाम्पल यहाँ बिलवाड़ से निकलेगी कोकरनाग, अचवल, वेरीनाग साइड सीन के लिए, जगह जगह पे 5-5 किलोमीटर पे हमें 100 रुपया देना पड़ता है। ये हमें 600-700-800 रुपया अप डाउन हो जा रहा है। प्लीज़ हम रिक्वेस्ट कर रहे हैं इन पे थोड़ा नज़रसानी कीजिए, ये देखिए ये मसला